آ زمین تئی ماہ پرے بوا مکان. یک نظم ہے. آ زمین تئی ماہ پرے بوا مکان، آ زمینہ من نننداں بے گہاں. او من گنوکھاں مشک مارا پل مامبر روتی، من گنوکاں مشک مارا پل مامبر راوتی. یہ دیارا من نننداں کہ نننداں سرگراں. او یہ دیارے مرگ نزانا گوما ناراضاں چیا، یہ دیارے مرگ نزانا گوما ناراضاں چیا. من وتی گرنچاں شپا بنداں کہ صوبہ سرگراں. او توتی کھلا بنندو بس منا یاتے بیار، توتی کھلا بنندو بس منا یاتے بیار. سر کپانے دیر ملکاں دیر و دریائیں زراں. او عرض سنارکانی سرایاں گپ و قصہ نی مکاں، عرض سنارکانی سرایاں گپ و قصہ نی مکاں. من مہر جنزاں چداچے باریں قد واتر بباں، آ زمین تی ماہ پرے بوا مکاں، آ زمینہ من نننداں بے گہاں.